برائے معرفت حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلیٰ آبائے، فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیًا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتیٰ تسکنہ ارضک طوعًا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صلی علی محمد وآل محمد، وعجل فرجا آل محمد، بلند صلوات خانہ۔ ترائے دے بہترین اجر واسطے عزت ظاہرات اونچی صلوات سائے صلوات۔ صادق آل محمد فرمیندن، جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے درود بھیجے، اُدے رزق وچ کمی نہیں آ سکدی۔ تاجدار مشہد، والی خراسان، ضامن آہو، ضامن زائر، ضامن مسافران، علی ابن موسیٰ رضا فرمائے، درود پڑھو تاکہ اللہ تعالی گناہ معاف فرما دے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دل کے نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، پاک زہرات دشمن تلام ہے بارہویں آقا دی آمد و سلامتی تے اونچی سلوار۔ اللہ
ਜੀ ਰੁਦਤ ਲਹੋ ਸ਼ਮ ਸੁਮਰਤਾਇਨ ਜ਼ਰਬਤੋ ਅਲੀਯਨ ਫੀਓ ਮਿਲ ਖੰਦਕ ਅਫਜ਼ਲ ਮਿਨ ਇਬਾਦਤ ਸਕਲਾ ਨਾਰਾਇਣ ਹੈਦਰੀ قال جعفر صادق عليه السلام بسم الله الرحمن الرحيم اول ما خلق الله العقل سلام بار الہ ذکر پاک نو قبول تو منظور فرما دور قریب تو جتنے عزاداران مظلوم کربلا شیعہ یا اہل سنت تو رائن اللہ قدم قدم دے بدلے گناہ معاف فرما مشکلات آسان فرما انہاں دے رزق وچ وسعت عطا فرما آمین دی زحمت ضرور فرماؤ چونکہ مجلس اجبار میں شہنشاہ دا تخت ہوندے تے تخت بخت وارث امام خود موجود ہوندے ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਆ ਕੇ ਬਹਿ ਬਹਿੰਦੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਬਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਸ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਵਿੱਚ ਕਿਆਮਤ ਹੈ ਉਹ ਇਮਾਮ ਇਸ ਇੰਤਜ਼ਾਰ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਹੈ ਅਲੀ ਆਲਾ ਕੁਛ ਮੰਗੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਅਦਾ ਕਰਾਂ ਸਾਹਿਬ ਮਜ਼ਰੂਰ ਕਰੇ ਬਾਰ ਇਲਾਹਾ ਅਬ ਸੈਯਦ ਮੁਖਤਾਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਸ਼ਾਹੀ ਮਿਹਨਤ ਉਹਨਾਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਖਰਚ ਅਖਰਾਜਾਤ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਇਬਾਦਤ ਸ਼ੁਭਾ ਬਾਰ ਇਲਾਹਾ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਇਸਤਿਹਕਾਮ ਅਤਾ ਫਰਮਾ مذہب حقا دا بول بالا فرما علماء حقا و ماتمی دی زندگی دراز فرما پورے ملک جتنے سارے ماتمی جلوس ہیں مرکزی اور بارہ الہ جتنے بھی غیر مرکزی جلوس ہیں اللہ انہاں دی محافظت فرما بارہ الہ انہاں دی محافظت دی حفاظت فرما جن سٹی چن جلوس بارہ الہ اس دی محافظت فرما کل تلگن جلوس اسی لاہور جلوس اسلام آباد جت جت عزاداری مظلوم کربلا ہے اللہ نے مذہب اسلام دی بنیاد عقیدت نہیں رکھی عقل تے رکھی ہے اسلام مطابق عقیدت نہیں ہے اسلام مطابق عقل ہے عقل دی تعریف قرآن تو پوچھو تو قرآن آتا ہے ہم نے دن کے جانے اور رات کے آنے کو نشانیاں بنایا مگر صاحبان عقل کے لیے حدیث تو پوچھو تو سونا نبی فرمائندے نے جاہل دے جاگن نالوں عقل دا سمجھنا افضل پھر حدیث آ دیے جاہل دے سفر حج ڈالوں عقل دا گھر چلانا افضل ہے چھویں امام تو پوچھو تو مولا فرمیندن اولو ما خلق اللہ العقل اللہ نے کل تو پہلے عقل نو خلق کیتا مذہب شیعہ خیر البریہ اسماء اشعریہ عقیدت دا مذہب نہیں عقل دا مذہب ہے اسی جو کچھ بھی کر رہے ہیں عقیدت نہیں کر رہے ہیں عقلن کر رہے ہیں اور قرآن حکیم دی نس نال کر رہے ہیں قرآن میں پہلے مجلس اج سلسلہ عقل دی ساری ستویں مجلس ہے تو میں ہر روز یہ گزارش کرنا کہ بندے قرآن پڑھ دیں یا قرآن من دیں قرآن دی نہیں من دیں قرآن پڑھ دیں سلوات نہیں پڑھ دیں آئے تطہیر پڑھ دیں حدیث قصہ نہیں پڑھ دیں آئے بلغ پڑھ دیں من کن تو مولا نہیں پڑھ دیں آئے مبالا پڑھ دیں سچیاں دبنجن نہیں پڑھ دیں اگر تو رزین بیدارے میں جڑا کل وعدہ کیتا میں دانے اکلے چنی بھامن جا رہے ہیں انما ولیوکم اللہ و رسولہ واللزین آمن اللزین یقیمون الصلاة و یؤتون الزکاة و هم راکعون آئے ولایت پڑھ دین علی بن ولی اللہ علی بن ولی اللہ ازاں عقیدتا نہیں پڑھیا
ਅਸਾਂ ਅਕਲਨ ਪੜ੍ਹਿਆ, ਅਲੀਗਨ ਵਲੀ ਉੱਲਾ ਸਾਹਿਬ ਪਿਓ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ, ਕੁਰਾਨ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਪੜ੍ਹਿਆ। ਸਾਹਿਬਾਨ ਅਕਲ ਨੂੰ ਸੂਰਹ ਮਾਇਦਾ ਆਇਤ ਨੰਬਰ 55 ਬਾਰਹਾ ਦਫ਼ਾ ਤੁਸੀਂ ਉਲਮਾ ਉਸਦਾ ਤਰਜਮਾ ਸੁਣਿਆ ਸੀ। ਅੱਜ ਮੇਰੇ ਦਿਲ ਲਈ ਮੈਂ ਫਕਰ ਦੀ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚ ਇਸ ਆਇਤ ਦਾ ਤਰਜਮਾ ਕਰਾਂ, ਫਕੀਰ ਦੀ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚ। ਦੁਨੀਆਦਾਰ ਨਾ ਹੋਵੇ, ਸੁੱਚਾ ਫਕੀਰ ਹੋਵੇ ਨਾ ਸੁੱਚਾ। 10 ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹ ਲਓ, ਤੁਹਾਨੂੰ 10 ਕਿਤਾਬਾਂ ਉਹ ਨਤੀਜਾ ਨਾ ਦੇ ਸਕਣ ਜਿਹੜਾ ਫਕੀਰ ਦੀ ਕਚਾਰੀ ਤੁਹਾਨੂੰ 1 ਮਿੰਟ ਦੇ ਨਤੀਜਾ ਦੇ ਸਕਦਾ। ਹੋਵੇ ਸੁੱਚਾ, ਦੁਨੀਆਦਾਰ ਨਾ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੀ ਕਚਾਰੀ 'ਚ ਬਹਿ ਜਾਓ। ਲਫ਼ਜ਼ ਇਮਾਮ ਦਾ ਵੀ ਹਿਕਮ ਆ ਰਿਹਾ। ਅਕਸਰ ਹੁਣ ਅਸਾਂ ਗੱਡੀ ਪਿੱਛੇ ਲਿਖਾਇਆ ਹੁੰਦਾ ਨੌਕਰ ਗਾਜ਼ੀ ਦੇ, ਅਕੀਦ ਤਾਂ ਨਹੀਂ ਅਕਲਨ। ਹਰ ਮਜ਼ਹਬ ਆਪਣੇ ਆਪਣੇ ਇਮਾਮ ਦੀ ਤਾਰੀਫ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ, ਕਰਨੀ ਵੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਜਿਸ ਨੂੰ ਜਿਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਲੱਭੇ ਉਸਨੂੰ ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਗੀਤ ਗਾਉਣੇ ਚਾਹੀਦੇ। ਮਸਲਨ ਸਾਡੇ ਬਰਾਦਰਾਨ ਨੇ ਲਿਖਿਆ ਇੱਕ ਜੁਮਲਾ, ਆਮ ਤੋਂ ਨਜ਼ਰ ਆ ਸੀ ਲਫ਼ਜ਼ ਇਮਾਮਤ ਵਿੱਚ, ਸਹਾਬਾ ਕਾ ਜੋ ਗੁਲਾਮ ਹੈ ਹਮਾਰਾ ਵੋ ਇਮਾਮ ਹੈ, ਅਸਹਾਬ ਰਸੂਲ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਅਤੇ ਸ਼ੀਆਂ ਦੇ ਕਰੋੜਾਂ ਸਲਾਮ। ਅਸਹਾਬ ਰਸੂਲ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਅਤੇ ਸਾਡੇ ਕਰੋੜਾਂ ਸਲਾਮ। ਬਸ ਐਵੇਂ ਸ਼ੀਆਂ ਅਤੇ ਸੁਨੀਆਂ ਅਤੇ ਵਾਬੀਆਂ 'ਚ ਫਸਾਦ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਬੰਦੇ ਆਖਿਆ ਜੀ ਸਹਾਬਾ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਅਸੀਂ ਦੱਸਦੇ ਹਾਂ ਸਹਾਬਾ ਦੀ ਗਲੀ ਹੋਵੇ, ਗਲੀ ਦੀ ਖਾਕ ਹੋਵੇ, ਉਹ ਖਾਕ ਅਸਾਂ ਸ਼ੀਆਂ ਦੀ ਅੱਖੀਂ ਦਾ ਸੁਰਮਾ ਹੋਵੇ। ਹੁਣ ਜਿਸ 'ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਅਸੀਂ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਜੀ, ਜਿਸ ਦੀ ਹਸਨ ਹੁਸੈਨ ਇੱਜ਼ਤ ਕਰੇ, ਜਿਦਾਨ ਮੌਲਾ ਅਲੀ ਹਾਂ ਨਾ ਲਾਵੇ, ਜਿਦਾਨ ਮੁਸਤਫਾ ਸੋਹਣਾ ਨਬੀ ਆਪਣੀ ਕਚਾਰੀ 'ਚ ਜਗ੍ਹਾ ਦੇਵੇ। ਅੱਛਾ ਇਤਨੀ ਤਾਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ, ਜਿਨਾਨ ਮੁਸਤਫਾ ਕੋਲ ਬਹਾਏ ਉਹਨਾਂ ਮੰਨੋ, ਤੇ ਜੈਨ ਮੁਹੰਮਦ ਉਠਾਇਆ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਕਲ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਗੱਲਾਂ ਪਿਆ ਕਰਦਾ, ਜਿਨਾਨ ਨਬੀ ਕੋਲ ਬਹਾਏ ਉਹਨਾਂ ਦੀ ਇਸ ਥਾਂ 'ਤੇ ਸਾਡੇ ਕਰੋੜਾਂ ਸਲਾਮ। ਜੀ ਗੱਲਤ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕੀਤੀ ਗਈ ਵੀ ਸ਼ੀਆ ਸਹਾਬਾ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਲੇਕਿਨ ਮਿਆਰੇ ਸਹਾਬਾ ਹਰ ਮਜ਼ਹਬ ਦੇ ਅਲੈਦਨ। ਜਿਵੇਂ ਹੁਣ ਸਾਡੇ ਮਜ਼ਹਬ ਹੈ ਜਿੱਥੇ 12 ਇਮਾਮ ਹਨ, ਅਸੀਂ ਉੱਥੇ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਸਮਝਦੇ, ਠੀਕ ਹੈ ਨਾ ਜੀ। ਕਿਉਂਕਿ ਬਾਅਦ ਰਸੂਲ ਫਿਰਕੇ ਬਣ ਗਏ, ਕਿਨਾ ਦੀਨ ਲਿਆ ਅਜ਼ਵਾਜ ਰਸੂਲ ਤੋਂ, ਕਿਨਾ ਦੀਨ ਲਿਆ ਸਹਾਬ ਰਸੂਲ ਤੋਂ, ਅਤੇ ਸ਼ੁਕਰ ਹਸਨ ਦੀਨ ਲਿਆ ਅਹਿਲ ਬੈਤ ਰਸੂਲ ਤੋਂ, ਜਿਹਨਾਂ ਅਜਵਾਜ ਤੁਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਪੈਰੋਕਾਰ। ਅਜਵਾਜ ਵਾਲੇ ਅਹਿਲ ਬੈਤ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਨੇ, ਸਹਾਬਾ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ, ਸਹਾਬਾ ਵਾਲੇ ਅਜਵਾਜ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਨੇ, ਅਹਿਲ ਬੈਤ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ, ਅਸੀਂ ਅਹਿਲ ਬੈਤ ਵਾਲੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ ਅਤੇ ਅਜਵਾਜ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ। ਚੂੰਕਿ ਸਾਡਾ ਇਹ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਦਾ ਸਾਦਾਤ ਦਾ ਖਰਚਾ ਦਿਲ ਹਜ਼ਾਰੀ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਹੈ, ਤਾਮੀਰ ਸ਼ਰੀਅਤ ਵਾਸਤੇ। ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਆਖਦਾ ਵੀ ਮੈਂ ਫਜ਼ਾਇਲ ਕੋ ਘੰਟਾ ਪੂਰਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਵੀ ਫਜ਼ਾਇਲ ਤਾਮੀਰ ਸ਼ਰੀਅਤ ਕੰਮ ਪੜ੍ਹਦਾ, ਵਰਨਾ ਇਹ 60 ਮਿੰਟ ਤਾਂ ਮਸਾਹਿਬ ਦੇ ਕਿਸੇ ਵੀ ਇੱਕ ਟੁਕੜੇ 'ਚ ਗੁਜ਼ਰ ਸਕਦੇ ਨੇ। ਤਾਂ ਮੈਂ ਮਿੰਬਰ 'ਤੇ ਐਲਾਨ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਜਵਾਨੋ, ਸ਼ੀਆ ਦੇ ਜਵਾਨ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖਿਆ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਇਮਾਮਤ ਦਾ ਮਿਆਰ ਕਿਆ ਹੈ। ਅਕਲ ਆਦੀ ਹੈ ਵੀ ਇਮਾਮ ਉਹ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮਾਸੂਮ ਹੋਵੇ। ਬੋਲਣ ਵਾਲਾ ਬੋਲੇ ਸੀ ਬਸ ਬਈ, ਕਮ ਅਜ਼ ਕਮ ਉਹ ਹੋਵੇ ਇਮਾਮ ਜਿਹੜਾ, ਯਾਨੀ ਇਮਾਮਤ ਦਾ ਮਜ਼ਹਬ ਸ਼ੀਆ 'ਚ ਪਹਿਲਾ ਮਿਆਰ ਇਸਮਤ। ਹੁਣ ਸਾਡੇ ਅਕਾਇਦ ਇੰਜਨ ਜਿਹੜੇ ਉਲਮਾ ਨੇ ਮਾਸੂਮੀਨ ਤੱਕ ਸਾਡੇ ਕੋਲ ਪਹੁੰਚਾਏ, ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦਾ ਗੁਲਾਮ ਹੋਵੇ ਸਾਡਾ ਇਮਾਮ ਨਹੀਂ। ਮਜ਼ਹਬ ਸ਼ੀਆ 'ਚ ਇਮਾਮਤ ਦਾ ਮਿਆਰ ਇਹ ਹੈ ਵੀ ਅਸਾਂ ਉਸ ਨੂੰ ਇਮਾਮ ਮੰਨਿਆ ਜਿਹੜਾ ਗੁਲਾਮ ਵੀ ਸਦਾਵੇ ਤਾਂ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਉਸ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਦਾਵੇ ਜਿਹਦੇ ਇਸ਼ਕ ਚੱਲਦਾ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ। ਔਰ ਜਿਤਨਾ ਬੜਾ ਆਖਿਰ ਤੱਕ ਇਸ ਜੰਮੇ ਗਫੀਰ ਵਿੱਚ ਮੈਂ ਐਲਾਨ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਹਰ ਮਕਾਮ 'ਤੇ ਕਿਸੇ ਮੌਲਾ ਅਲੀ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਵੀ ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਕਿਆ ਹੈ, ਅਲੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਇਹ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਆਖਿਆ ਵੀ ਮੈਂ ਦਾਮਾਦ ਰਸੂਲ ਹਾਂ ਜਾਂ ਮੈਂ ਫਾਤਿਹ ਖੈਬਰ ਹਾਂ, ਖੰਦਕ ਹਾਂ, ਬਦਰ ਹਾਂ, ਉਹਦਾ ਹੁਨੈਨਾ,
ਸ਼ੀਆਂ ਸੁਨੀਆਂ ਦੇ ਪੀਰ ਇੱਕੋ ਜੁਮਲਾ ਕਿਹਾ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚੋਂ ਇਹ ਗੁਲਾਮ ਹਾਂ। ਜ਼ਰੂਰੀਏ ਮੈਂ ਘੰਟਾ ਪੜ੍ਹਾਂ ਤੇ ਤਾਂ ਗੱਲ ਮੁੱਕਦੀ ਹੈ। ਸੱਤਰ ਕਬੂਲ ਫਰਮਾਓ ਤੇ ਸਫ਼ਰ ਤੁਹਾਡਾ ਹਿੱਸੇ ਤੇ ਪੂਰਾ ਤੇ ਅਗਲੀ ਮਜਲੇ ਸਾਰੀ ਇਜ਼ਾਫੇ ਸੁਣਿਆ ਹੈ। ਹਰ ਜਾ ਤੇ ਆਖਿਆ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚੋਂ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚੋਂ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚੋਂ ਗੁਲਾਮ ਹਾਂ। ਮਗਰ ਕੋਈ ਕਿਸੇ ਮਸਲਕ ਦੀ ਬੜੀ ਤੋਂ ਬੜੀ ਕਿਤਾਬ, ਬਾਰੀਕ ਤੋਂ ਬਾਰੀਕ ਕਿਤਾਬ ਸਾਬਿਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਕਿ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਵੀ ਕਿਸੇ ਜਾ ਤੇ ਔਖੇ ਹੋਏ ਕਿ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਮੇਰਾ ਗੁਲਾਮ ਹੈ, ਪੰਜ ਨਮਾਜ਼ੀ ਮਾਤਮੀ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਸਾਹਿਬਾਂ ਨੇ ਅਕਲ ਤਾਇਦ ਫਰਮਾਵਣ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਮੁਕੰਮਲ ਇਬਾਦਤ ਔਰ ਮੇਰਾ ਸਭ ਦਿਨ ਦਾ ਕੀਤਾ ਤਵੀਲ ਸਫ਼ਰ ਮੁਕੰਮਲ ਅਲੀ ਹਰ ਜਾ ਤੇ ਆਖਿਆ ਮੈਂ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚੋਂ ਇਹ ਗੁਲਾਮ ਹਾਂ। ਮੁਸਤਫਾ ਕਿਸੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ, ਕਿਸੇ ਉੱਠ ਤੇ, ਕਿਸੇ ਖੱਚਰ ਤੇ, ਕਿਸੇ ਮਿੰਬਰ ਤੇ, ਕਿਸੇ ਮਹਿਰਾਬ ਵਿੱਚ, ਕਿਸੇ ਗਾਰ ਵਿੱਚ ਨਬੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕਿ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਮੇਰਾ ਗੁਲਾਮ ਹੈ। ਵਜ੍ਹਾ ਕਿਆ? ਮੁਹੰਮਦ ਜਾਣਦੇ ਹਨ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਧੀਆਂ ਦੇ ਰਿਸ਼ਤੇ ਨਹੀਂ। ਪਹਿਲਾ ਮਿਆਰ ਇਸਮਤ ਫਕੀਰ ਦੀ ਗੱਲ ਜ਼ਹਿਨ ਵਿੱਚ ਹੈ। ਮੈਂ ਕੁਛ ਮਜਲਸਾਂ ਤਿਆਰ ਪਿਆ ਕਰਨਾ ਇਮਾਮ ਤੇ, ਲਫ਼ਜ਼ ਇਮਾਮ ਤੇ ਕੁਛ ਮਜਲਸਾਂ ਇਮਾਮਤ ਦਾ ਮਿਆਰ ਕੇ ਕੁਝ ਤਿਆਰ ਹੋ ਗਈਆਂ, ਕੁਝ ਰਹਿੰਦੀਆਂ ਹਨ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਫਕੀਰ ਦੀ ਕਚਾਰੀ 'ਚ ਪਹੁੰਚ ਗਿਆ। ਗੱਲ ਇਹ 14 ਜਾਣ ਦੇਣ ਜਾਂ ਮੇਰੇ ਦਿਲ 'ਚ ਆਈ ਲਫ਼ਜ਼ ਇਮਾਮ। ਫਕੀਰ ਦੀ ਕਚਾਰੀ 'ਚ ਬੈਠੇ ਆ, ਮੇਰੇ ਮੂੰਹ 'ਚ ਲਫ਼ਜ਼ ਨਿਕਲਿਆ ਇਮਾਮ। ਫਕੀਰ ਮੈਂ ਆਖਿਆ ਕਰੀਬ ਬੁਲਾਇਆ, ਸਕੇ ਵਸੀਮ ਅਬਾਸ ਲਫ਼ਜ਼ ਇਮਾਮ ਦੀ ਮਾਰਫਤ ਮੈਂ ਬੜੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਇਕੱਠੀਆਂ ਕੀਤੀਆਂ ਆਪਣੀ ਬਸਾਤ ਮੁਤਾਬਿਕ, ਆਪਣੀ ਅਕਲ ਮੁਤਾਬਿਕ, ਪਰ ਜਿਹੜਾ ਫਕੀਰ ਨਤੀਜਾ ਦਿੱਤਾ ਇਹਨੂੰ ਹਜ਼ਾਰ ਕਿਤਾਬ 'ਤੇ ਭਾਰੀ ਗਈ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਲਫ਼ਜ਼ ਇਮਾਮ ਵਿੱਚ ਹਰੂਫ ਕਿਤਨੇ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ 4। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਕਿਹੜੇ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਅਲਿਫ ਮੀਮ ਅਲਿਫ ਮੀਮ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜ਼ਰਾ ਹੁਣ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲਾ ਕੇ ਵਿਖਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਪਹਿਲੇ ਅਲਿਫ ਆਇਆ ਵਤ ਮੀਮ ਆਖਿਆ, ਹੁਣ ਮੈਂ ਆ ਸਕਾਂ। ਅਕਲ ਵਾਲਿਆਂ ਕਾਣ ਮਜਲ ਸਨ ਬਈ ਤਵੱਜੋ, ਪਹਿਲੇ ਅਲਿਫ ਆਇਆ ਵਤ ਮੀਮ ਆਖਿਆ, ਹੁਣ ਮੇਰੀ ਵਾਰੀ। ਅੱਗੇ ਮੀਂਹ ਅਲਿਫ ਆਖਿਆ, ਹੁਣ ਵਤ ਮੇਰੀ ਵਾਰੀ। ਕੋਈ ਨਾ ਸਮਝੇ, ਬੜੇ ਸਮਝੇ ਬਈ ਸਲਾਮ। ਦੁਬਾਰਾ ਸਮਾਤ ਫਰਮਾਓ ਸਾਹਿਬਾਨ ਨੇ, ਅਲਿਫ ਆਖਿਆ ਮੈਂ ਆਸਾਂ, ਮੀਮ ਆਖਿਆ ਹੁਣ ਮੇਰੀ ਵਾਰੀ, ਅਲਿਫ ਦੇ ਅੱਗੇ ਮੀਮ ਆ ਗਿਆ ਤਵੱਜੋ, ਫਿਰ ਅਲਿਫ ਆਖਿਆ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਂ ਆਸਾਂ, ਫਿਰ ਮੀਮ ਆਖਿਆ ਮੈਂ ਆਸਾਂ। ਉਹਨਾਂ ਮੇਰੇ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਮਜਮਾ ਉੱਚ ਵੀ ਢੇਰ ਸਾਰਾ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵਸੀਮ ਅਬਾਸ ਅਲਿਫ ਨਾਲ ਕੀ ਬਣਿਆ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਅੱਲਾਹ। ਅਲਿਫ ਨਾਲ ਕੀ ਬਣਿਆ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਅੱਲਾਹ ਤੇ ਮੀਮ ਨਾਲ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੁਹੰਮਦ। ਉਹਨਾਂ ਕਿਉਂ ਜ਼ਰਾ ਇਸਨੂੰ ਰਵਾਨੀ ਨਾਲ ਪੜ, ਅੱਲਾ ਅਲਿਫ ਅੱਲਾ ਮੀਮ ਮੁਹੰਮਦ, ਵਤ ਅਲਿਫ ਅੱਲਾ ਵਤ ਮੀਮ ਮੁਹੰਮਦ, ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਉਲਟਾ ਪੜ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਸਿੱਧਾ ਪੜ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ। ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਚਾਬੀਆਂ ਕੋਈ ਬੰਦਾ ਮੇਰੇ ਹੱਥ ਰੱਖ ਦੇਵੇ, ਮੈਂ ਫਕੀਰ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ ਕਬੂਲ ਨਾ ਕਰਾਂ। ਉਸ ਕਹਿ ਜਾ ਵਸੀਮ ਅਬਾਸ, ਹੁਣ ਦੁਨੀਆ ਚਲਾਨ ਕਰ ਦੇ, ਅੱਲਾ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤਾਕਤ ਰੱਖਣ ਵਾਲੇ ਨੂੰ ਇਮਾਮ ਆ। ਅੱਲਾ ਔਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤਾਕਤ ਰੱਖਣ ਵਾਲੇ ਨੂੰ ਇਮਾਮਤ ਦੇ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਇਮਾਮਤ ਦਾ ਜੀ ਪਹਿਲਾ ਮਿਆਰ ਇਸਮਤ। ਅੱਛਾ ਤੇ ਗੁਜ਼ਾਰਾ ਸਿਰਫ ਇਮਾਮ ਦੇ ਮਾਸੂਮ ਹੋਣ ਨਾਲ ਨਾ ਹੋ ਸਕੇ। ਅੱਛਾ ਇਹ ਵੀ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਹੈ, ਮਾਸੂਮ ਦੀ ਤਾਰੀਫ ਇਹ ਨਹੀਂ ਵੀ ਜਿਹੜਾ ਗੁਨਾਹ ਨਾ ਕਰੇ ਉਹ ਮਾਸੂਮ। ਇਹ ਤਾਂ ਕਈ ਬੰਦੇ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਕਰਦੇ ਵਾ ਤੋ ਮਾਸੂਮ ਹੈ। ਯਾਨੀ ਈਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਬੰਦਾ ਮਜ਼ਦੂਰੀ ਪਿਆ ਕਰਦਾ, ਈਰਾਨ ਦੇ ਅੰਦਰ
بازے نے چاہ گئی اور میں کسے چھ مقام میں کدا یہ گل نہیں کی تھی حصے چے تواڈی تائید ہوئے گی عمارت بندی پئی ہے تلے بندہ مزدوری پیا کرتا ہے ایران دے وچ اتو ایک بچہ ڈٹھا ہے ستویں اٹھویں منزل تو اس دے ڈھان دے اس مزدور دی نظر پئی کردہ مزدوری پہ تو تھائیں ویک کیا در رک جا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بچہ ہوا چ رک گیا نہ اتنے نہ تلے وہ بندے جا کے نپ لیا تو لا لے ایران چ موئز ہو جاوے تو پاڑ کپڑے بھی لیں عقیدتن نہیں اکلن بند نال 14 ماس ہو گیا توجہ انہاں بندے آ کے بھی تو کی ہے کسے نبی دی نسل چوں ہے کسے امام دی ذریت چوں ہے کون ہے میں تو تنہوں دستاں بھی عصمت دا معیار کیا ہے اس آخیا نہ میں نبی دی نسل چوں تے نہ امام دی ذریت چوں تے نہ سیداں انہاں کے دواتے منزل کی اس آخیا میں پوری زندگی ویچ علی دا شیعہ میں اللہ دی نافرمانی نہیں کی جہاں دے واسطے میں پوری زندگی جنا فرمانی نہیں کیتی میرا اتنا دیا بھی نہیں کرتا کئی بندے جڑے گناہ نہیں کرتے بات تو معصوم ہیں بہت بڑا نتیجہ ہے مگر صاحبان عقل واسطے انہاں کہ جی معیار کیا ہے عصمت امام وہ نہیں ہوندا جڑا گناہ نہ کرے امام وہ ہوندا جس تو گناہ ہوئے ہی نہیں فقط آپ معصوم نہ ہوئے ماں بھی معصومہ ہوئے فقط ماں معصومہ نہ ہوئے بابا بھی معصوم ہوئے فقط ماں اور بابا معصوم نہ ہوئے نسل معصوم ہوئے کل جتے میں گفتگو چھوڑی تو آغاز کر رہے ہیں کہ علی شریعت دے ماتحت نہیں شریعت علی دے ماتحت شریعت تو علی نہ پوچھو علی تو شریعت پوچھو تے حیا ہونا چاہیے انہاں شیعہ نوں جڑے علی ولی اللہ تے بحث کر دیں میں اپنی پوری نیشن دا ایک ذمہ وار خطیب ہون دی حیثیت دے نال حکم سمجھو تاں گزارش سمجھو تاں جن دے بارے چاہے علی پڑھے جن دے بارے چ نہ وی نہ پڑھے اگر اللہ عقل دیتا ہی تو قرآن تو پوچھ لیکن علی ولی اللہ نو ایشو نہ بناؤ ممبراں تے ڈسکس نہ کرو صرف شیعہ مجلسہ چ نہیں آندے عالم اسلام مجلسہ چ آ کے باندھ ہے آپ ہی تماشا نہ بنو اگے باروں حفاظت کرنی پوندی ہن گھر چ رول ہے جن دے وارے چاوے پڑے جن دے وارے چاوے نہ پڑے واجب اسی نہیں سے کر سکتے واجب کر دی معصوم دی ذات میں گل کروں ہے دنیا چ کسے نہیں کرنی ہے میرے حصے چاہیے تے میں ہی کرنی ہے جن دا دل کرے علی پڑے جن دا مولوی آیت اللہ ولی فقیر مرشد جویں آتا ہے وہ اونج کرے دل کری تے پڑھ دل نہ کری تے نہ پڑھ مگر مہربانی کر علی دے فضائل دا انکار نہ کر کیتی اگر کوئی سمجھے نا اور بندے کے کریں دین بھئی او تشہد علی زد چاہ کے نا وہ مولا دے فضائل تے بھی وی آئی پی بان کے بیٹھ رہا ہے فضائل دی تائید کرنا بندے چھوڑ گئے نا میں بھی گھنٹے کان ٹھٹی شاہ محمد آندا تے میرے تے واجب نہیں بھی میں کوئی تین علی ان ولی اللہ پڑھا کے جاواں نہ میں تیری نماز چلی نو شامل کر سکنا تے نہ کوئی جنا میری نماز چلی نو کڑ سکنا اگر ایک پلیٹ فارم تے سارے کٹھے ہو جا یار ساری دنیا پہلے تو ان ٹکڑے کرن تے جڑی ہوئی ڈالر تے ریال تے ہر شے تو ان تقسیم کرن تے کٹھے پہ ہوندے ٹھیک ہے تسی بھی ایک پلیٹ فارم تے جمع کر دو جڑا تواڈے تے حملہ کر دے ہوئے نہیں پوچھدا بھئی تشہد وچ پڑھ دیں قوم بڑھ کے بولو نا مجمع میں بہت ویکھن نہیں آیا تواڈے ضمیراں نال گل کرن آیا بھئی جڑا حملہ کردا ہے کدی کسے پوچھیا بھئی اے مسجد علی علی ولی اللہ تشہد وچ پڑھ دیں ان کے سامنے بھی علی دشیہ فنا کر دے مگر یاد رکھا ہے جو حلا موجود ہیں تو اکھل والے بھی موجود ہیں ہے جڑی ہن نویں کمپنی اٹھ گئی ہے اللہ حکومت پاکستان نو طاقت دے وے انہاں دا مقابلہ کرن دی جڑے پاکستان وچ وی داخل پے ہوندے نے نویں کمپنی دے شالے جنہاں دے لیڈر اگلے دے ہن قوم بن کے بولے اس اعلان کر دیتا ہے میڈیا تے آ کے میڈیا گواہ ہے اس آ کے جی میں اگلا حملہ عباس دی ذریعے تے کروں کروڑا سلام حسن رسول اللہ دی جتیاں تے اس آ کے تو عباس دی ذریعے الاخ چاوی میں کعبے وچ فجر دی نماز نہ پڑھا تے صحیح اللہ لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین
توجہ جانا صاحبان، تقسیم نہ ہو خدا را جن دیوارے چاہے پڑے ان ایسا فساد مچا دیتا ہے برا برا دے نال ناراض ہے، کیوں پتر نال ناراض ہے، اسی ویکھ رہے ہیں اکھاں نال جن دیوارے چاہے پڑے، ہن میں جو مجلس ایتھے پڑھنی ہے تے میں پڑھنی ہے تے میں آ گیا، قصیدہ تو قرآن بھی علی دا پڑھے نا، سورہ مائدہ آیت نمبر 55 ترے ولی یا علی ولی اللہ دا انکار کرتے یا تریا ولی بھی کھا جڑا زکات پہ دیندا ہے رب، بولو بھائی، یا تو علی ولی اللہ دا دنیا کرے انکار تے یا تریا ولی بھی کھاؤ، والذین آمنوا الذین یقیمون الصلاۃ و یؤتون الزکات وهم راکعون، جڑا نماز ہی پڑھدا تے حالت رکوع زکات ہی دیندا، علی شریعت دے ماتحت نہیں، شریعت علی دے ماتحت، لکھنؤ تو بعد شیعہ درخ ہو گیا ایران والے پاس، اللہ ایران نے زمان وچ رکھے، جے ولایت دے انکاری بیٹھے نو تھے تے او وی تے بیٹھے جنہاں آکھیا واجب ہے پڑھن تے دل اپنا نہیں کردا تے الزام ایران تے لیندا، شریعت تے ولایت زندگی چلی تے زور تے نماز دا انکار نہیں کرنا، میں کل بھی آ کر نماز دے زور تے علی دا انکار نہیں کرنا، ولایت اور شریعت لازم و ملزوم ہیں، کٹھیاں لے کٹڑ سو اے جہان بھی چنگا اگلا بھی بہتر، ولایت اور شریعت دو دورانیاں کیا ہے، بچہ دنیا تے جم پوے نا شریعت یا سی ولایت یا سی، شریعت خاموش ہوئے سی بھائی 7-8 سالاں دا ہو جاوے وقت نماز روزہ حج زکات تے دی بھین دا حیا، شریعت چپ راسی ولایت نہ راسی، اس کان وچ بھی علی جڑ ہوئی اس کانج بھی علی ولی اللہ، ایک پاسے اقامت دوے پاسے اذان، مولا تو پوچھنا اے میرے مولا اے میرے آقا علی ابن ابی طالب غالب الا کل غالب ساقی الحوض والکوثر یا سب الدین قائد غر المعجلین اصلی امیر المومنین، مولا اذان ہے کہ علی فرمایا وسیم باشیہ سنیا دا مجمع خطبے دیکھ سطر پڑھ کے سنا دے، یہ اپنے پیر دے فضائل سننا چاہندے، علی فرمیندن انا اذان اللہ فی الدنیا، بندے دا نماز چلی نو لب دینا، انا اذان اللہ فی الدنیا، شیعہ نہ مننے تو شیعہ نہیں راندا، اہل سنت نہ مننے تو چوتھا خلیفہ نہیں لبدا، ساڈا پہلا امام برادران دا چوتھا خلیفہ پیادا ہے، دنیا میں چلا دی اذان میں علیاں و مؤذنہ فی الاخرہ، اور آخرت وچ اللہ دی اذان دیون والا بھی میں علیاں، دنیا وچ اذان آخرت وچ مؤذن، اذان بھی علی اے تے مؤذن بھی علی اے، ہن ذرا عقل نال میں سوچ کے دسو او کیڑا مؤذن ہے جڑا اذان نال بغض رکھے، وہ کیسا مؤذن ہے کہ جڑا اذان نال بغض رکھے، تے وہ کیڑی اذان ہے جس وچ اذان ہی نہ ہوئے، انا اذان اللہ فی الدنیا و مؤذنہ فی الاخرہ، مولا تو فرمایا کہ تجھے آخرت وچ اللہ دے مؤذن، اسی جدہ مسجد وچ میں اذان دے ماں بعد از توحید و رسالت دی گواہی دے، میرا جملہ ہوندا ہے اشہد ان امیر المومنین و امام المتقین علی حجت اللہ علی الخلق، صاحبان عقل بیدار ہو، مولا تساں فرمائے و مؤذن او فی الاخرہ، تسی آخرت وچ اللہ دے مؤذن، مولا میں اذان دے ماں تے ساڈا تے جملہ ہوندا ہے تواڈی شہادت وچ، تے جدہ آپ اذان دسو جدہ تسی آپ اذان دے سو تو مڑ معاشر اذان دے سو تو اپنی ولایت دی گواہی اچ کیڑا جملہ کھے سو، علی فرمیندا سنن تے دل تے انہاں سنا دے، جدہ میں اذان دے سا کائنات دی مخلوقاں کٹھیاں ہوسن انہاں دے وچ کھلو کے میں علی اپنی گواہی چ کہسا اللہ لعنت اللہ علی الذین کذبوا بولایتی، جیڑا میری ولایت دا منکر ہے اس تے رب دی لعنت، انا اذان اللہ فی الدنیا و مؤذنہ فی الاخرہ، ایک جملہ سماعت فرماؤ، میں صاحب آج پھر زیادہ پڑھنا ہے، توجہ چاہنا، بچہ دنیا تے آوے شریعت یا سی ولایت یا سی، نال نال راسی بچے دے پرورش ہو رہی شریعت نال ولایت نال، لڑک پن وچ قدم رکھیا شریعت نال ولایت نال، ماں باپ پرورش کردے رہے شریعت نال ولایت نال، در سکول وچ داخل کروایا شریعت نال ولایت نال، جوانی چ قدم رکھیا شریعت نال ولایت نال، عقد ہویا شریعت نال ولایت نال، اللہ اولاد عطا کیتی شریعت نال ولایت نال، بڑھاپے والے پاسے راغب ہویا شریعت نال ولایت نال،
اعصاب کمزور ہون لگ پئے شریعت نال ولایت نال، موت قریب آ گئی شریعت نال ولایت نال۔ تقریباً پنجاب بھر کے لوگ مجلس سے نظر آ رہے ہو، میں جملہ پڑھنا نہیں، تھوڑے دلوں سے نقش کرنا، یاد رکھا ہے بستر مرگ تے آیا شریعت نال ولایت نال، مر گیا شریعت نال ولایت نال، اولاد روندی رہی شریعت نال ولایت نال۔ شریعت اور ولایت دا دورانیہ کیا ہے؟ غسل ملیا شریعت نال ولایت نال، کفن پوا دیتا گیا شریعت نال ولایت نال، جنازہ پڑھی گیا شریعت نال ولایت نال، قبر کھٹی گئی شریعت نال ولایت نال، قبر چ لٹا دیتا گیا شریعت، قبر دے باہر رک گئی ولایت۔ یہ جڑا میں جملہ آخیا نا بھی قبر چ ولایت نال، میں عقیدتاً نہیں آخیا، میں عقلاً آخیا، میرے تو کئی دلیل منگو۔ کوئی ماتمی ازادار دنی ٹر جاوے شیعہ سنی بھراؤں تو جنازے شامل ہو جائے، جنازہ پڑھ کے جوے آئے نہیں تو دسو ولایت قبر چ کیویں نال، جڑے پاسے میت لے جاوے نا جنازہ تسی پیچھے ٹر پویا، وہ قبر دے کول آ کے رکھ دے سن، تسی بھی کول کھلو جاوے، وہ چاہ کے جنا قبر چ لے سن توجہ، تو بعد قبر لان تو بعد ایک بندہ ہور لا سی پیش نماز سے راندیا سی، وہ کیسی موڈا ہلا کے آخ اس ما افہم، اس ما تلقین تو پتہ نہیں نا، نہیں تو لگ ویسے جدوں بھی علی والے دے سامنے موت کا نام ہے چہرے تے خوشی آئی، توجہ، چونکہ تن پر راہ معبود میں ہم سر نہیں رکھتے، ہم سر کے کٹا دینے میں ہم سر نہیں رکھتے۔ میت موڈا علاقہ سے آکے اس ما افہم، فلاں بن فلاں هل انت للعهد الذي فرضتنا عليه من شهاده ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ اگو چنے 12 امام دے نام، علی تو 12ویں تک تلقین دے پر لفظ انشیا سنی بھائیو، اس ما افہم شریعت بار ولایت قبر دے اندر، اس ما افہم اس دا معنی بن دے سن تے سمے، سن یعنی عقل قبر وچ بھی ہے، صدقے بچن پرواز کر کے پڑھے ہا اس ما افہم سن تے سمجھ، کدی سوچیے سندا ہوئے جڑا جیندا ہوئے اللہ دی قسم تے زندہ اس رانے جیندا امام علی، بسم اللہ، زندہ سرانے جائیں دا امام علی، علی ولی اللہ سا عقیدتا نہیں پڑھیا، اسی عقلن پڑھے، اگر عقیدت تو ویات اے گلیاں نہیں، اے موت دیاں گلیاں، اے جڑے کالے کپڑے پا کے آئے بیٹھے ہو اے کپڑے نہیں، اے کفن ہے، پوری دنیا تو ان مارن واسطے جڑی ہوئی، خدا تھوڑے محافظن دی زندگی دراز کرے، روندے ہی ہو جائیں دا کئی نقصان ہے، چونکہ مصائب دے دہاڑے تو میری کوشش ہو سی میں زیادہ مصائب پڑھا، جس طرح روٹین پڑھیا جا رہا روندے ہی ہو جائے تو کئی نقصان آئی جدے کسی ذاکر دے پڑھن دی لوڑ نہیں، آئی جدے تسی پانی ویک کے بھی رو سکتے، ہاں جی میرے پاس سج نہیں اتنا سہن تو پننی ہے، ذاکر دا کام ہوندا سبب پیدا کر دینا، تو میں پہلا جملہ آکھواں تے عقل والے دی ہائے نکل گئے سی، میں آکھے پانی ویکھ کے رو سکدے کیوں، پر عقل آکھے سی اج تھوڑا پی ویا ہے ذہن نوں سبحان اللہ، ہر روح شبیر دے دی جا کے پیا دی اے گھٹ مل جا اجر کو من علی دی جائیں راز، اج بڑی اوکھی جی شہادت پڑھنی ہے، کل سنی آئی یتیم دی جنگ، آج میں پڑھنا زینب دے برکے دا گھوڑے تلا، بسم اللہ بسم اللہ، اللہ تواڈی ہائے قبول فرمائے سرکار وفا، میں جتھے بھی پڑھے ہیں لوگ اوکھا پہ برداشت کریں گے انشاءاللہ تواڈے ذہن جا مل جائے، عباس باب الحوائج جو یہ نہیں،
ہائے بھی کرتے رہو نہ تو دعاواں منگتے رہے گا. باب الحوائج سنا دیں جن بوے توں حاجات جڑیاں رد نہ ہوں میں. درجات بلند ہوں آغا نسیم عباس رضوی دے وہ سارے درمیان موجود نہیں رہے, دنیا تو تر گئے محرم تو ایک دن پہلے. انہوں کا ایک جملہ انہوں نے بلندی درجات واسطے پڑھدا چونکہ انہوں نے جنازے شرکت نہیں کر سکیا انہوں نے سالے ثواب کن پڑھ دو دن. عباس کی مجلس ہر آس پوری ہوتی ہے. بندے پوچھے وجہ انہیں رو کے آخیا چونکہ غازی دی اپنی کوئی آس پوری نہیں, آس کی قدر کوئی عباس نہ پوچھے, عباس کی اپنی کوئی آس پوری نہیں. روندا وہ نہیں جنہیں کئی نقصان اللہ تو لے جاوے کربلا جاؤ تو سرکار وفا دی جنت. انج مولا دروز ہے باب جی تنویر شاہ جی تھی ہمراہ قافلہ ہے انج سامنے وہ بازو والی جا جیتے سجا بازو کٹی اتو سرکار وفا انج گھوڑا بھجا جائے فرات لڑن تو دتا ہی نہیں نہ بہن میرا ماں. غازی عباس گھوڑے دے نال کوشش کی جی بھی مشق خیمے پہنچ جا تو جی دو کہیں تے کو 9 لاکھ دا لشکر کدو 5,000 دا لشکر کدو 10,000 دا لشکر. تو غازی ایک باز ادھے قلم ہو گئے تو دو آگے 2009 وچ میں پہلی باری گیا کربلا میں نال محمد بلایا تو میں گیا سارے قافلے 2 بچیاں تو کوئی ایڈا عباس سنان دے تو مولا راضی آئی. وہ قدرتی اس جا تے پہنچ گئی ہیں جتھے سرکار عباس دی تلے قبر ہے تلے جتھے پانی طواف پیا کر دے سرکار عباس اتھے پہنچ گئی. اچھا تو لیکن میں درداں لی گل دساں بھی اس کے عباس دے لان تے کیوں پھر انہیں آؤ سننے بھراواں گل سنیو کھا گئی ہے کربلا دے سارے شہیداں چوں سارے نال سونا تے وڈا قد وی عباس دا ہے جدی ہائے نہ نکلی بس سین زہرا جائے سجاد جتنا دیا اتنا قاسم سن کے وجہ روتے سرکار عباس کی کماحت کو شہادت آئی تو نہ پڑھی سکی ہے نہ کوئی پڑھ سکے نہ ہی کوئی جسارت کر سکتا ہے. بار میں امام پڑھے تو بتول دیا دھیاں سنے وہ جی اتنے پہنچ گئی ہیں پتہ نہیں وہ روندی ہیں جی پہ خدام ترس آیا اس کے آؤ پھر تو زری کی زیارت کروا وہ تلے گئے تو وہ چھوٹیاں چھوٹیاں بچیاں وہ پانی چکر پہ لے انہوں تو 2 بوتلوں چ پانی بھر لیا بند کر لیا. 2009 میں کربلا بھی گیا شام بھی گیا اس سے ایک قافلے انہیں پانی کی بوتلیں بند کر لے باہر نکلے تو قافلے لے تو انہوں کی منتا کریں ایک قطرہ دے دیو عباس کی قبر انہیں بچیاں کہ نہیں یہ کسی کی امانت امانت انہیں بچیاں وت ہر زری نال ماسی کر دیا پانی والی بوتلاں نماز پڑھنی تو سامنے رکھنا وت نماز پڑھنی پڑھ کے جن وس دیا نا سامان چھوڑ دیا نا اپنا لیکن وہ پانی ہاں نہ اچھا پانی ویک کے سارے روندے ہاں جی اصا سمجھا بھی نہ بچیاں پاکستان شاید لے کے جانا ہے پانی اے گل نہیں جی سن رومن تو مجبور کرے بڑے ہی اسی رونے تے اسی انہاں بچیاں دی عقیدت نو سلام کیتا جدہ شام زوارا کیا نا بھی سامنے رباب دی دھی پانی علی بوتنا کھول کے سکین اکبر لے گیا قاسم دی لاش تے گھوڑے بھج گیا
آن نو میل کربلا تو باہر لے چکے، محمد زین تے تقسیم ہو گیا، تقریباً 41 شہید ہو چکے آئی جس ہم سرکار عباس پور دے تے ہاتھ ملے، جڑے ویلے بھی مولا دے کول آن ہن امام حسین دے سامنے کون بولے، جڑے ویلے بھی مولا دے کول آن مولا اجازت فرمائے نہیں تو جرنیل دے تے تو جی نے نہ شامیاں دی آکھ زینب دے کھنے آ لے، چلو جڑا جھٹ سکون دا جھٹ بہن گزار لے، عباس وقت ہاتھ ملے دعوت، اکبر دی لاش ویکھے اکھاں سر قاسم دے ٹکڑے آن محمد دی لاش دے تے عباس خیمیاں دے چوگرد وی پارا تے ہاتھ کف سے افسوس ملے دے ان سرکار عباس، سکینہ نو پتہ لگا اے خالی مشکیزہ چایا تے چاچی لو بابا دے خیمے چاہیے، بی بی سمجھیا بھی خیمے چ پانی تو ہے کوئی، چونکہ بی بی دا جڑا خیمہ جڑے خیمہ گا گئے ہو کربلا، سرکار عباس دا جڑا خیمہ ہے نا وہ بالکل سارے تو پہلا خیمہ، جی میں بوئے تے چوکی دار دا نہیں ہوندے جڑے زوار بیٹھے میری گل دی تاری، اچھا تے بی بی زینب دا خیمہ کی میں تو آنے جگر کیوں آئے نکل سی سنٹر اچ بی بی زینب دا خیمہ ہے، اگو حسین دا ہے تے پچھو سجاد، دو اماماں دے پہرے تے پردے وچ بی بی عالیہ دا خیمہ، باروں وہ خیمہ دی چار دیواری، چار دیواری تے دروازے تے سرکار عباس دا خیمہ، چونکہ سرکار عباس چکر لیندے ہیں دے دے ہیں کوئی تیر تلوار نیزا کوئی اک تے نہیں اٹھدی پے خیمے والے پاس، او کھویلا جڑے ویلے چاچی دے کول آئیے نا تے بی بی قرآن چا لیا، بھئی میں قرآن پڑھسا مجھ پانی نہ منگسی، قرآن پڑھ دی رہی ہے میں مر جاواں، پہلا پارا ختم ہو گیا، سکینہ کھلوتی رہی ہے اس گھر دے کہ میں الوے کیا دی کھلوتی تا قرآن ہو کے تمام دعا سپارہ شروع ہویا رباب دی دی کھلی رہی ہے، دعا ختم ہو گیا جنہ تریا شروع ہویا نا گالو کی تیے شیاں دے ہاں پھٹ گئے جام مٹی تیرا کے نا موڈا ہلا کے پیا دی چاچی توں پڑھ میں تے ٹری میں نے آپ پر سن کریم ہویا گل کرنا فضل دماغ وین ود گیا لوگ کہہ دی سامنے تو دریا ہے ایک گھٹ پانی دا، بی بی لبابا خاتون نے چادر بچھائیے تے بی بی علی فضل جتنا پیکا سامان اس چادر تے رکھ تے گڑھ بند تے جا میدان کسے دشمن تو پوچھنا پوینا آج پوچھ نجف کیڑا راہ ہو کہ تو ماں گڑھ بننی ہے تے زمین ہلی ہے تے غازی خیمے چاہیے فرمایا میرے جیندے نجف ٹھڈا صاحب بھر کے آدھی اجے جینا ہے عباس رومن نال زمین ہلی تے سکینہ اوہ مشک کنڈ پچھا کر کے نا اس نے دیاں دھیاں نار لا کے تو کول آ کے پیا دی چاچا میں کون بندہ وسط لیند ہے نا، عباس فرمایا تو میرے سردار دی دھیے دسا بھر کے آدھی نوکری سرداری دے دعوے مک گئے ہیک گھر پانی دچے ہوں عباس دے چہرے تے چمک آئیے چونکہ وسیلہ سکینہ بن گئی، ہوں عباس کہہ دے سکینہ اگر تسی جلدی نال مشق دی ڈورا میرے بازو تے پا تو بات میں بہنا بی بی چاچا تہاڈا قد بڑا دراز ہے، عباس آدھے نہ گھبرا جھکن دا وال میں نماز بول رہی اے تو ہاتھ نظر آ رہے ہیں اللہ تے ہاتھ آ رہے ہیں مانگیاں نظر آ رہے ہیں، یہ سکینہ دی دعا ہے غازی اپنے ہاتھ سکینہ دے پیراں تے لائے ہیں موٹے چون کے پہ آدھی سید آدھی کے پہرے ہمیں حق لائے نہیں میں دعا پہ کرے لیا قیامت ہے شیعہ تیرے حق منظر بنے ہوں غازی عباس ترکھے عائشہ اللہ میں لانا تو کرونا پڑھ لما جتنا تاریخ وچ ملے آزادار سرکار عباس دوڑ کے آئے فضل دی ماں
ہتھیار چاہ دے, اوزار چاہ دے, یہ جتنے آلات جنگ دے ذرا من چاہ دے. بس اجازت مل گئی ہے, نہیں وسیلہ مل گیا. سکینہ ڈورا مشک دیا پوائیں تو سکینہ دیا پوائیں کون لہاوے. سرکار فضل بھی دوڑے, فضل بھی شہید نے کربلا گنج شہداج میں خود نام پڑھ کے فضل ابن عباس. یہ وجہ بھی پورے واقعے کربلا تو بعد سرکار فضل کا ذکر نہیں آیا. بابے نو دتی زرہ خود ڈھال تلوار, فرمایا بابا تسی جنگ دی وردی پاؤ تو میں تہاڈا گھوڑا لایا. فضل دوڑے تے چپ کر کے نہ چپ کر کے خیمے دے پچھلے پاس گھوڑا لایا. متا سنتی پی ہوئے سرکار فضل بابے کا گھوڑا نہ پہ کھلوتے ہیں. سرکار بازیرا پائیے جلدی نہ خود سر تے رکھے ہیں, ڈھال پاس نہ لائیے, تلوار کمر نہ لائیے. لو بابا میرا سلام. سرکار پاس باہر فضل واگ دیتی ہے, باس واگ نہ پی باس تر پہ جی تھا ٹبے کی گیڑ نال کپڑے تے اکبر دا خون مل گیا, قاسم دے ٹکڑے دی رات. کنڈ پیچھے آ کے عباس سلام سنیا غازی دا, کنڈ پیچھے آ کے کہہ دے السلام علیکم یا ایھا المظلوم. جن صبح دے بندے مارے لگے حسین دا سلام. اجے جملہ تسی سمجھنا انشاءاللہ تہاڈے بھراواں دے جوڑ سلامت ہو. بھرا بھراواں دا زور ہوندا جی رات اس دے پیمنٹ نہ بندے دی دنیا تے تک نہیں پاؤں. بندے بڑے بڑے دعوے کر لیں دن فراواں دے سر تے, تے جیویں غازی دی نظر پئی ہے نا حق تا بنتا جو گل پوچھے نا ہکو منہ چ لفظ نکلے تمہیں اجاڑا نہ آیا. سد کے جا قدم تک لا قدم لا والا میں نجا سکے تے کسے چ دسیا بے غازی تریا وندا جیڑیاں ٹر نہ سکدیاں او بھج گئی. جاندیاں اٹھیندیاں علی دیاں نواں تدیا صدکے جاواں ہن کربلا پہ بندی زدا اے دے غازی دے چگردو تے حسین دے ہر بی بی کوئی آدی ہائے اکبر کوئی آدی ہائے قاسم. غازی جنگ دی وردی پا کے کہو تے بہنن پتہ جے گیا تے ولسی نہ لڑن دی اجازت ملدی نہیں پئی. ہر بی بی پہ روندی اے تے تڑپدی پئی اے تے عباس کھلوتے تے حسین پہ ویتے مندر غازی میں تے تن نہیں ٹرنا تو تے میری فوج دا جرنیل اے. اے پرانی زاکری دا جملہ پیراں تے اطلاع کیا دا فوج کتھے سرکار فرمائے اچھا بعد سر پر تو جانے نا اے خود سر تو میں لا دے. ہن چپ سنے جڑی عباس نوں لگی اے اے سر تو خود میں لا دے بھاویں جو کمرے بنی ہاشم آئے. حسین دی اطاعت دا نام عباس ہے. عباس چپ کر کے سر تو خود وکیا اے پابندیاں کیویں لگدی اے ام البنین دے چاند خود لا کے تے اڈے ہن جاواں مظلوماں دے نہیں تلوار
دے ماری جتنے بدلے بہنا بازار چلے مالا ہوں میں ٹورو چپ باس نو ٹورو سید آدھے تین اور ٹورے سی جس تین ویڑے چرن کا مل ڈردی نہیں ہیا کرتی شالے ہیا قائم رہے ہر شیعہ سنی وہابی دی ہیا قائم رہے دھیاں کافر دی میں ہوویں تے ساجی ہوندیاں ہر دی دھی دے پردے سلامت چار براہ چو پنجواں جدو ویڑے چا پوے نا چار برا جتھے ودے رہن بھن انہاں دے نال گلاں کرے سی ہسی لیکن جدو وہ برا آ جاوے چادر بھی سیر تے کر سی سامنے وی نماز کنڈ وچ جس تو علی دیاں نواں تے تھیاں حیا کردی انہاں دا نام عباس اے جی میں غازی رننا ہے نا تے دسواں گھوڑے تے کیویں چڑھایا ہے کربلا بر سر جاؤ جی پہلا بین سنا وا جانا میں چپ کھا گئی تیرے برا دی اس لیے بہن بدھے تو بی بی آدھی یہ روندا کیوں ہے غازی تنین تا اکبر دی لاش تے نو رونا کون کیوں رونا عباس ادھر رونا تا میں اللہ دے جہان وچ کوئی ایک جرنیل وکھا جیڑا طاقت رکھدا ہوے تے نہ لڑے ہوے پھر تو میں بہن دی ابتدا تا پہ کرے نہ درجات بلند ہوویں میرے برا وزن سرباز گوندل دے اے اسے دی جاہ اس وعدہ پہ نبھینا اے وین وہ کریں میں اندر بلندی درجات کن کر دینا وہ ٹر گیا میں ٹر بجنے روندا ہو جائے تو کئی نقصان غازی یاد ہے کوئی جرنیل بھی کھا جڑا طاقت رکھ دو تو نہ لڑے ہوئے بی بی آدھی جی یہ گل لینا تو میں تین بھی کہنی ہے ایک جرنیل آ مدینے کا شہر آ بی بی آدھی طاقت رکھدا اندر دروازے تے اگ لگ گئی بی بی آدھی اگ لگ گئی اللہ نہ کرے کسی دا مان
شہید جد گھوڑے دے ٹرن تے علی دی اندھیاں پتھراں دا ماتم کیتا جڑے لے غازی دا گھوڑا میدان چایا فوجاں پیچھے ہٹن لگ پیاں عباس کسے تے حملہ نہیں کیتا حسین ٹبے تے آئے ہے شالہ میں غازی دا لانا پڑھ لوا تے تسی برداشت کر لو آزادار ہو غازی تو فوجاں ہٹیاں حسین ٹبے تے آئے ہے غازی گھوڑا ٹرین دے پروے دا شبیر آل متا اجازت دے لو وے میں